السلام علیکم سنگتاں، چون شما؟ مروچی ہر یکی کیفی خلیل نام کی، بلے کیفی خلیل انگا نزان۔ Who is کیفی خلیل؟ کیفی خلیل کئے ایں اور چون یا اکاسی بلائیں اسٹاری بو؟ اگر من بلوچی تہا مستری گلوکاری بگوشاں یا مستری سنگری بگوشاں، غلط نہ بی۔ مروچی پاکستان تہا اگر ما بگوشاں ٹرینڈ ترین سنگر، تو گڑا اے غلط نہ بی۔ کیفی خلیل انو سک ٹرینڈ ءَ چلگائیں، پرچہ کہ آئی ءِ یک ریسنٹلی یک گانا انو وائرل بوتا، آ گانا ءِ نام ایں کہانی سنو۔ اے ہر یک کے ڈاؤن لوڈ کتا، ہر یک کے وتی پلے لسٹ ءِ تہا ما کتا۔ شما ہو سکتا ہے گوش داشتا، اگر گوش نہ داشتا تو گڑا من شمارا جھلک کے پیش داری۔ کہانی سنو، زبانی سنو، اور دومی گانا یک بلاہیں وائرلیں گانا ہے، آ کاپی کوک اسٹوڈیو بھی، تقریباً دومی گانا ہے مشہور ترین۔ آ گانا ءِ نام ایں کنا یاری۔ ای بھی گانا کیفی خلیل ءَ جتا۔ بلوچی ءِ تہا اگر من مستریں سانگے بگوشاں تو گڑا غلط نہ بی، پرچہ کہ کنا یاری سانگ ءَ تقریباً 50 و چیزی ملین گتا، 52 ملین ءِ تہا ایں یا 3 ملین ءِ تہا ایں۔ گڑا ہمے وڑیا انوگیں تہا بلوچیان توکا مستریں ٹرینڈ تریں سنگر کیفی خلیل گوشگ بی۔ اگر ما بگوشاں تو گڑا ما رد نہ باں۔ پرچہ کہ کیفی خلیل یک بلائیں نامے، ہنو سک ٹرینڈ آئیں۔ اور کیفی خلیل ءَ ساریا بھی گانا جتا، جو یک گانا ءِ نامی مست، باز وشیں گانا ہے۔ دنیا ءِ ہمک شر و ہرابا چہ فراموش، ای عشق ءَ کتا انچوں ترا مست منا مست۔ اور دگہ بھی گانا ءِ لتیں جتگ گوں۔ تو مروچی ما شما ہمینچو بایوگرافی انٹرنیٹ ءِ تہا ہست بوتا، تو گڑا ما مروچی آیاں شمئے کرا بیان کئیں۔ اگر شما کیفی خلیل ءِ فین ئے، تو گڑا ای ویڈیو ءَ قطعاً مس مکن ئے، پرچہ کہ ای ویڈیو ءِ تہا ما آئی ءِ ٹوٹل بایوگرافی ءَ گوشی نئے۔ تو برن ئے ویڈیو اسٹارٹ کرنے، بلے آئی ءَ چہ ساری مئے چینل ءَ انو تک نوک ئے تو سبسکرائب نہ کتا، سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجان۔ نیلی نگاہیں، ملائم طبیعت اور دھیمے لہجے والے کیفی کی گہری باتیں سنی۔ سب سے اچھی بات میرے لیے، پہلے ایکسائٹنگ والی بات یہ تھی کہ سر زلفی نے مجھے کال کیا۔ اگر شما نزانے کیفی خلیل ءِ بارا، تو گڑا من شمارا گوشگ لوٹی کہ ہمے کیفی مرچی بلائیں یک سنگری۔ ایشی یک ٹائم بیا مزدوری بھی کتا، یک انچیں ٹائم بوتا ایزی لوڈ والا دکانا کاری بھی کتا۔ ہمے کیفی بلے مروچی یک بلائیں راک اسٹارے، یک بلائیں یک سنگرے نامی، آئیا مئے بلوچی سانگ چہ الگیں اندازہ آرتاں۔ پرچہ کہ گٹار ءِ گما کس ءَ نہ جا اے ٹائم ءَ، گڑا شروعات چہ کیفی خلیل ءَ کو اور چینج کو ما ہما ٹائم ءَ کیفی خلیل ءِ میوزک ءَ گوش دارگاں۔ کیفی گوشی من کسان بی اور منی پت وفات بی۔ وھدے کہ کیفی ءِ پت وفات بی، گڑا کیفی ءِ لوگ ءِ حالات ششر نہ باں۔ بچا لوگانی دار و مدار پت و ماتانی سرا۔ کیفی گوشی منی پت یک میوزیشنی بوتا، مطلب بلوچی سروزی جتا۔ اگر ما بگوشاں گٹاری بلوچی جتا رد نہ باں۔ بلوچی گٹاری جتا اور آئیا محفلاں شتا، ادا اتکا، اودا شتا، ہمے وڑیا پیسے کمائینتا۔ گڑا اے گپ ءَ چہ معلوم بی کہ پتی میوزیشنی بوتا، ہمے واسطہ چک درتکا۔ کیفی گوشی منی پت ہر وھد ءَ منا گوشتا کہ ای منی چک درسینا چہ الگ بی۔ کیفی خلیل گوشی ما اسکول نہ ونتا، بلے منا زندگی ءَ وانینتا۔ کیفی خلیل ءِ پت وھدے کہ وفات بی، گڑا آئی ءِ برات جو مستریں ہستی آ وانگ ءَ بی۔ آئی ءِ برات گوشی کہ ما یک ڈاکٹرے بہ بنی۔ بلے گڑا کیفی ءِ پت وفات کن، گڑا مجبوراً آ اسکول ءَ چہ در کے اور کاروبار ءَ شروع بی، پرچہ کہ پیسہ جو ہستیں ہر یکے ضرورت ایں۔ وھدے کہ کیفی خلیل ءِ برات کارا بی، گڑا کیفی بھی اسکول ءَ اٹینڈ کت نہ کن، پرچہ کہ کیفی جو ہستے آئی ءِ لوگ ءِ ماحول خراب باں۔ من شمارا یک گپے گوشگ لوٹی، اگر آئی ءَ مزدوری مکتیں، گڑا مروچی یک آئی ءِ بلائیں نامے نہ بوتگا۔ من و تو آئی ءِ پین نہ بوتگ انے۔ کیفی خلیل گوشی، من وھدے کہ کمو بلا بوتگوں، گڑا ما مزدوری کتا۔ گڑا منا مجبوراً مزدوری کنگ پڑتا، پرچہ کہ ما اگہ مزدوری مکتیں، منی گٹار ءِ پیسہ چون در اتکگ اتاں، لوگ چون کئے لاپ داتگا۔ ہمے وجہ ءَ کیفی خلیل ءَ مزدوری بھی کنگ پڑتا۔ کہ ما وھدے کہ مزدوری کتا، گڑا یک روچی ما سک بیمار بوتگوں۔ ہمے وجہ پرچہ کہ جو استے گرانی چیز ما چست کتا اور ما ہمودا چی بیمار بوتگ۔ گڑا ایشی چی بعد کیفی خلیل ایزی لوڈ والا دکانا کار کن اور وتی لاپا شواز کن۔ ہمے وڑیا کیفی خلیل میوزک ءِ سکیں بلائیں شوقینے۔ اگر کیفی خلیل ءَ تو کیسٹ دست جا، مطلب تو آئی ءَ دست جا۔ اگر تو آئی ءِ گٹار ءَ خرابکئی چست کو، گڑا ایشی ءِ مطلب تو آئی ءَ نقصانی دا۔ ہمے مردے وت کہ گٹار ءَ جاں، گڑا چمے بند آں۔ گانا جاں، گٹار ءَ جاں، چمے بند آں۔ وت کہ چماں پکاں، آئی ءِ کیسگ ءَ پیسہ ماں۔ پیسہ ماں، ہمے وڑیا وتی پیسہ در کن بی۔ کیفی خلیل گوشی، ما وھدے کہ گانا جائیں، منی ہر وھد ءَ چم بند آں۔ تو ہرچ کلپانی توکا بچار، آئی ءِ چم بند آں گانا جنگا۔ اور آ گوشی، من چماں پک ایں، گڑا منی کیسگ ءَ پیسہ مان بی۔ برے گوشی، کے پیسہ داں؟ خدائے قدرت آئی ءِ گوما لنچنگ کو۔ آ ہر جاگہ رو، آئی ءِ مدد بی۔ پرچہ مدد بی؟ پرچہ کہ یک مردمے منت کن، آئی ءِ پھل ضرور آئی ءَ رسنت۔ چورا آ نہیں کہ آئی ءِ پت و مات نہیں۔ چورا ہما ایں کہ آئی ءَ یک ٹیلنٹ گونے، بلے آ وتی ٹیلنٹ ءَ در کنگ نہ لوٹی۔ ہمے وڑیا یک اسٹار ءِ کہانی شروع بی چہ کنا یاری سونگا۔ کنا یاری سونگ ءَ چہ بعد آئی ءِ زندگی پل ٹوٹل بدل بی۔ پرچہ کہ کنا یاری سونگ و ہر یکے اش کتا، ہر یکے پلے لسٹ ءَ موجود ایں۔ اگر تو وتی پلے لسٹ ءَ مان نہ کتا اے دوئیں گانا، کنا یاری یا کہانی سنو، تو گڑا مرچی وہدے مان کن۔ اے ویڈیو چہ بعد مان کن، پرچہ کہ اے یک زبردستی سونگ ءَ اور ما آئی ءِ فین اوں، شما بھی آئی ءِ فین بیگوں۔ اگر شما فین نہیں، اگر شما کیفی خلیل ءِ فین ہے گڑا تو اے ویڈیو لائک بکنے اور منی چینل بھی سبسکرائب بکنے۔ مردم تو گوشنتی، آئندہ گنے کسی گو کہ منا مردم گوشاں، ما ہمے واسطہ اے کارا نہ کئیں۔ منا مردم گپ جناں، ہمے پشتا منا گپ گوشاں کہ پلانیا بچا چو کنگا ایں، پرچہ کہ مردمانی گپا گوش مدارے۔ کیفی خلیل ءِ گما بھی ہمے وڑ بوتا۔ آئی ءَ وھدے کہ گانا شروع کتا، مردماں گوشتا، اے بکواس جنگا ایں۔ ایشی گٹ وش نہ، اے زور جنگا ایں۔ ایشی گانا ہچ وش نیا۔ گڑا ہر وھد آئی ءَ ڈیموٹیویٹ کنگ بوتا۔ آئی ءِ فرینڈز آں آئی ءَ باز ہیلپ کتا، آئی ءِ سنگتاں باز آئی ءَ ہیلپ کتا۔ کارٹون والا ویڈیو کئے دوست با؟ مطلب کارٹون والا ویڈیو کئے چاری زیادہ، کئے پسند دی؟ اگر شمارا پسند دی گڑا ہمے ویڈیو بگوشاں کہ سپر اسٹار، یک بلائیں اسٹارے بلوچانی توکا کیفی خلیل بھی کارٹون ءِ چارگ ءِ شوق ءَ داری۔ کارٹون بہت دیکھتا ہوں، ٹام اینڈ جیری، کوئی بھی کارٹون، کارٹون بہت ضروری ہے۔ آئی ءِ مستریں کارٹون ٹام اینڈ جیری جو ہستے یک بلاہیں نامداری کارٹون نا، تو گڑا آ گوشی ما کارٹون بھی باز چاراں۔ ہمے وڑیا من شمارا یک گپے گوشگ لوٹی کہ کراچی ءِ مردم اکثر کارٹون مارٹون وغیرہ باز چارنتی۔ نوں ما آئی ءِ گانانی بارہ گوشیں، سونگ ءِ بارہ گوشیں۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ کہانی سنو، زبانی سنو۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ اے سونگ پاکستان ءِ توکا نوں ٹاپ 10 اگر ٹرینڈنگ چلگا تو گڑا اے سونگ بھی ماننگو۔ پرچہ کہ اے سونگ ءَ انو تک 40 ملین، 40 ملین ویوز گتا۔ مطلب 40 ملین مردم ءَ چارتا اے گانا۔ گڑا اے گانا ءِ سرا پاکستانی انو ڈرامہ بھی چلگا ایں۔ اے گانا ءِ نام ءَ ہوسٹ بوتا، جو ڈرامہ ءِ نام مجھے پیار ہوا تھا۔ اے بھی کیفی خلیلی جو ہستیں ہوسٹ سونگ کیفی خلیلی۔ اے ڈرامہ بھی باز وشینے، ما تقریباً دو ایپیسوڈ چارتا۔ کنا یاری غداری عشق نامی گارے دا۔ کنا یاری غداری عشق نامی گار۔ کنا یاری غداری عشق نامی گارے دا۔ اے سونگ انو تک 52 ملین مردماں چارتا۔ 52 ملین ویوز گتا۔ گڑا من شمارا گوشگ لوٹی، اے گانا دراصل کیفی خلیل ءَ لکھتا۔ عشقی فقیرانی، پیر و مریدانی، عشقی ولیانی، ہدائے کلیلانی، ہدائے کلیلانی۔ اے گانا جو ہستے کیفی خلیلی بند کیفی خلیل ءَ لکھتگا۔ اور باقی گوشی عبدالوہاب بگٹی، اے جو ہستیں آئی بھی لہتیں وتی لفظ مان کتا اے سونگ ءِ توکا۔ اور اے سونگ ءَ یک جنکی بھی مانی، ایوا بی، ایوا شاید بلوچی۔ گڑا ایوا بی جو ہستے وتی ریپ سونگ ءَ جنگا ایں، اے ایوا بی ءَ وت لکھتا۔ اے گپ من نہ گوشگا اوں، کیفی خلیلی جند گوشی، اے سونگ ءِ تہا ریپ سونگ جو ہستے اے جنک ءَ وت لکھتا۔ گڑا اے گانا جو استی کیفی خلیلی ناما گوشگ بی اور مین سنگر اے گانے توکا کیفی خلیلی۔ من شمارا دگہ بھی کیفی خلیلی سانگے گوشیں، آ سانگے نامی ملو ملو، ملو ملو۔ ملو ملو، ملو ملو بیا۔ اے سانگ گانا باز وشیں گانا ای اور منا سک باز پسند بھی باں۔ کیفی خلیلی شتریں گانا کجام ایں؟ من نہ گوشی، اے بارا کیفی خلیلی جند بلی گوشی۔ کرنا یاری یا کہانی سنو؟ ابھی تک میرا اپنا فیورٹ جو ہونے والا ہے، وہ سنایا ہی نہیں آپ نے ہمیں۔ کیفی خلیل انچو گوشی کہ منی اے گانا چی، اے دوئیں گانا چی، کنا یاری کہانی سنو، اے دوئیں گانا چی منی بیسٹ سانگ اے دوئیں بھی نیاں۔ منی بیسٹ سانگ دیما فیداکاں۔ مطلب دیما سانگ کیفی خلیلی زبردست سانگ بنتی۔ من شمارا اے بارہ انو فی الحال ہچ کچھ نہ کہیں، پرچہ کہ اے بارہ انو فی الحال اپڈیٹ نیتکا۔ وھدے کہ اپڈیٹ کہتے اگر شما جلا کمنٹس کنے تو گڑا ما آئیے جو سرا ویڈیو بنائیں۔ پر ساریا گو کہ اگاں ما بلوچی سنگران توکا لسٹ بکشاں کہ مستریں سنگر کے کے ہیں، گڑا کیفی خلیلی نام کیت انگو۔ پرچہ کہ کیفی خلیل انوگیں دورا سکیں بلاہیں سنگرے نامی استی۔ اور پاکستان توکا ٹرینڈ تریں انو سنگر کیفی خلیلی بھی نام مانیں۔ اسپوٹیفائی ءِ رپورٹ ءِ مطابق کہ اے گانا گوشی وھدے کہ ریلیز بوتا 31 مئی ءَ، اے گانا پاکستان ءِ توکا ٹاپ 10 ٹرینڈ لسٹ ءَ گون انگو۔ اے سانگ کہانی سنو۔ کیفی خلیلی نوں ما شما لو اسٹوری بارہ گپ جنن ایں۔ اگر ما ترا بگوشی کہ کیفی خلیلی لو اسٹوری حالاں بدے، اگر تو آئی گانا گوش دارگائے، گڑا تو ظاہر گوشے کہ ایشیا یک نہ یک لو اسٹوری ضرور بوتا۔ بالکل تو رد نیئے، پرچہ کہ آ وتی گانانی توکا ہمی وڑ لو اسٹوری قصہ ذکر ماننگو۔ یک انٹرویو آئی جست کنا کہ وتی لو اسٹوری حالاں بدے، گڑا آ گوشی کہ اے بارہ انو ما گپ جنگ نہ لوٹی۔ ایشی گپانی حسابا کہ کیفی خلیلا دھوکہ وارتا۔ تو گڑا امید کنا شمارا ای ویڈیو وش بو۔ اگر وش بو تو ڈسکرپشن ءَ یک لتیں لنک داتا، انسٹاگرام ءِ، ٹویٹر ءِ، اودا بھی مارا فالو بکن گو۔ اور مے چینل سبسکرائب بکن، بیل آئیکن بجان، ای ویڈیو لائک بکن، زیادہ سے زیادہ لائک باں، ما ہمی وڑی ویڈیو شمارا ہر وقت دئیں۔ اگر شما پشتے بھی ویڈیوز نہ چارتا تو گڑا بروے منی چینل توکا آستا۔ پشتے ویڈیوز ہم بچارے اور من بازین سر ویڈیوز بنائیتا۔ من شمارا گوشگ لوٹی راشد دیدار سر من بنائیتا۔ تو گڑا اللہ حافظ۔